عباس وسیم صاحب، ہݨ بعد اقبال صاحب۔ شعر۔ واہ۔ اکثر صدر ذی وقار سے اجازت لیتے ہیں شعراء حضرات۔ کثیر کلام تھا شاعر، کثیر کلام تھا، شاعر نے پوچھا، واہ۔ اجازت ہے صدر ذی وقار؟ واہ۔ کثیر کلام تھا، شاعر نے پوچھا، اجازت ہے صدر ذی وقار؟ اجازت نہیں ہے، آپ کرتے ہیں ہمیشہ خوار۔ سئیں نہایت معظم، واہ۔ مکرم، مقدس۔ واہ۔ نہایت۔ نہایت معظم، مکرم، مقدس ہے آغاز معراج گھر ام ہانی۔ واہ۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ ہکو شعر ہے سئیں۔ نہایت معظم، واہ۔ مکرم، مقدس، واہ۔ ہے آغاز معراج گھر ام ہانی۔ تے نبی سئیں دی عظمت تاں اونویں وی حق ہے۔ واہ۔ نبی سئیں دی عظمت تاں اونویں وی حق ہے۔ اے ساکوں سکھاوݨ دی ہے بس کہاݨی۔ واہ۔ واہ۔ واہ واہ۔ ہکو شعر ہے۔ نہایت معظم، مکرم، مقدس، واہ۔ آغاز ہے معراج دا گھر ام ہانی۔ واہ۔ نبی سئیں دی عظمت تاں اونویں وی حق ہے۔ واہ۔ ہے ساکوں سکھاوݨ دی بس اے کہاݨی۔ واہ۔ تے ہک شعر سئیں۔ غریبی جے ہوندی ٻہوں بری شے۔ واہ۔ غریبی جے ہوندی ٻہوں بری شے۔ غریبی جے ہوندی ٻہوں بری شے، نبی سئیں، نبی دے گھرانے کوں ݙیندا نہ رب۔ واہ۔ واہ بھئی واہ۔ غریبی جے ہوندی ٻہوں بری شے، نبی دے گھرانے کوں ݙیندا نہ رب۔ تے اردو غزل دے چند اشعار سئیں۔ اچھا۔ سارے علم و ہنر سے بھی مر نہ سکا۔ واہ۔ مر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ واہ۔ مر گیا اپنے سائے سے دفعتاً۔ سارے علم و ہنر سے بھی مر نہ سکا۔ مر گیا۔ مر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ جو کسی سے کبھی بھی تو ڈرتا نہ تھا۔ واہ۔ ڈر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ واہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ سارے علم و ہنر سے بھی مر نہ سکا، مر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ جو کسی سے کبھی بھی تو ڈرتا نہ تھا، ڈر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ اور عرض کیا ہے جی، بس ضروری تھا مجلس میں میرا وجود۔ واہ۔ بس ضروری تھا مجلس میں میرا وجود، وہ تو موجود تھا میرے اندر کہیں۔ واہ۔ بس ضروری تھا مجلس میں میرا وجود، وہ تو موجود تھا میرے اندر کہیں۔ وہ پہلے جو خالی تھا آنگن میرا، بھر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ واہ۔ وہ پہلے جو خالی تھا آنگن میرا، بھر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ اور عرض کیا ہے جی، وہ جو راز محبت سے واقف نہ تھا، واہ۔ اس لیے وہ محبت کسی سے کبھی۔ واہ۔ وہ جو راز محبت سے واقف نہ تھا، اس لیے وہ محبت کسی سے کبھی، نہ کھانے کی قسمیں جو کھاتا تھا پھر، واہ۔ کر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ واہ۔ اور جیت کر اپنے سائے سے پتھر بنا۔ واہ۔ اور کتنا ہی مضبوط وہ تھا جسے۔ واہ۔ جیت کر اپنے سائے سے پتھر بنا، اور کتنا ہی مضبوط وہ تھا جسے، دونوں عالم کی طاقت ہرا نہ سکی، واہ۔ ہار گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ واہ۔ واہ۔ اور مقطع عرض ہے جی، واہ خیر البشر، واہ خیر العمل۔ واہ۔ واہ خیر البشر، واہ خیر الامر، واہ خیر النساء، واہ۔ واہ حسین و حسن۔ واہ۔ واہ خیر البشر، واہ خیر الامر، واہ خیر النساء، واہ حسین و حسن۔ خیر مانگی جو اقبالی خمسہ کی تب، واہ۔ شر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ اور سارے علم و ہنر سے بھی مر نہ سکا، مر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ جو کسی سے کبھی بھی نہ ڈرتا تھا تب، ڈر گیا اپنے ہی سائے سے دفعتاً۔ کیا بات ہے۔